میݙے پچھوں بھائی جان تہاکوں جیڑھا ہے نا بور تے پیٹا ݙسدا پیا ہوسی۔ ایندا کوئی مسئلہ ہے وے نا، ہر ݙوجھے چوتھے خراب تھی ویندے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، ایندے اچ پاݨی لو تھی ویندے، ولا پھوشاں سریندا پوندن۔ ولا پچھے ونڄ کے پاݨی چیندے۔ پیٹر دا کہیں ویلے خراب آئے، کہیں ویلے اݙو بور جیڑھا ہے نا پاݨی نہیں چیندا۔ کہیں ویلے کیا مسئلہ تھی ویندے، کہیں ویلے کیا۔ لہذا اچھا ایویں ہوندے بندہ کہ انج چیز گھنے نا، ہک دفعہ کوئی اچھی چیز، کوشش کرے بہترین ہووے، خراب نہ تھیوے۔ اے بھائی جان پیٹر ایویں ݙیہدے پو، پروں اے بور کھڑے۔ ایݙو جیڑھا ہے نا، ایکوں کاٹھی شاٹھی نال کئی دفعہ جیڑھا ہے نا ٹرائی کیتی ویندی ہے، پٹے اچ ݙے کے بھئی پاݨی چاوے۔ لیکن ٻہوں دفعہ نہیں چیندا پاݨی۔ ڈھیر دفعہ ٹرائی کرݨا پوندے، بعد اچ ونڄ کے پاݨی چیندے۔ ایݙو ݙیہدے پو کولر دا ڈبہ ہی لاتھے تھیا۔ کولر لاتھے۔ کولر نال جیڑھا ہے نا پاݨی شاݨی شاید بھر آندن ولا سٹیندن۔ اے ݙیہدے پو کھاݙا ایویں دا چھوٹا جیہاں ہے، پہلے پکا اچھا کھاݙا ہوندا، لیکن ہݨ ایویں گزار۔ بھائی جان، تھوڑا جیہاں شہر دا موڈ وی ہے، اگر ویسوں تہاکوں اوݙو دا ہی تھوڑا جیہاں ولاگ ݙکھلیسوں انشاءاللہ۔ تے اوں ولاگ دے بعد اساں جیڑھا ہے نا ویڈیو کوں اینڈ کر ݙیسوں۔ اے بھائی جان، ماشاءاللہ ساݙا علاقہ ہے۔ ݙیہدے پو اے جیڑھی زمین ہے نا، اے تھوڑی جیہی اچی، جبکہ اے وے نا جیڑھی اے، اے جھکی ہے ایں کنے۔ مسئلہ اے ہے نا، اے زمین ہے اوں کنے ذرا تھوڑا زیادہ اچی، ایندے اچ پاݨی پڄ نہ سڳدا۔ تے پچھے ایں مسئلے کوں حل کرݨ واسطے جیڑھا ہے نا ٹرالیاں جو پائن ہے، ہک دفعہ کرین آندی نے، ولا کرین آندی نے چاتے، ولا جیڑھا ہے نا ٹریکٹر وغیرہ آن کے چنڳی بھلی اتھوں مٹی چا گھدی نے۔ ہݨ اے دل آہدے رقبہ حد کنے زیادہ جھکا تھی ڳئے۔ ہݨ اتھاں ہک ادھ دفعہ رادھی نے سبزیاں وغیرہ، او سارا ترپڑ تھی ویندا، صحیح نہ تھیندا۔ ولا ہݨ گھاہ رادھا پئے ݙیہدے پو، ماشاءاللہ گھاہ کجھ درست تھی آئے۔ تے یعنی بندہ اوسطاً کوئی چیز ہووے نا، اوندے تبدیلی کرے۔ اگر زیادہ ایندے اچ مٹی چا گھنسوں وی صحیح نہ تھیسی، اگر گھٹ چاسوں ولا وی فائدہ نہ تھیسی۔ لیکن دل ایویں آہدے ایں رقبے کوں گھاٹا تھئے۔ ݙیہدے پو نا اتھاں ہݨ فصل چنڳی کائنی، جبکہ ایندے ایݙو جیڑھا اتلا رقبہ ہے نا اچا، ایندے چنڳی بھلی اچھی فصل ہے۔ اے بھائی جان، اساں اپݨے شہر جیڑھا نا چوٹی زریں نکل آئے۔ اساں آکھیا تھوڑا اتھاں ولاگ بݨاؤں، ذرا سیر و تفریح کروں۔ اے ݙیہدے پو کار ویندی پئی ہے، اساکوں ذرا تھوڑی اٻاہل آئی۔ سپیڈ دے وچ جیڑھا ہے نا، ایویں نکھتے ہیں، کار کوں وی کراس کر ڳئے۔ ایݙو موٹر سائیکل آندے پن، سفر جاری ہے ماشاءاللہ۔ صاف پاݨی دی کمی ہے نا بھائی جان، شہر آلے پاسے ٹینکی والے ماشاءاللہ اساں چوٹی زریں شہر اچ۔ لوگ شودے مل دا پاݨی گھندن۔ اے بھائی جان، ݙیہدے پو مین شہر ہی وے۔ 100 روپے ݙتم تو 50 ہݨ کھلا کرواوݨ ڳیا ودے۔